واهه ڙي بندوق تنهنجو ٺڪ آ. ڪلو ڪارڙا ڪاڏي پنڌ پيو آهين؟ اسان کي ڏسي رستا ٿو مٽائين ها؟ اڙي ولو تون ماڻهو آهين جا مرون جو مان توکي ڏسي رستا مٽائيندس. بابا جنهن پاسي ڪم هوندو ماڻهو انهي پاسي ويندو نه. ها سائين هيڏي تنهنجي ڦوڦي جي ماسي جي سالي جو گهر آ اهو ڀڳو پيو وڃي. ڪلو ڇا سوچيو اٿئي؟ ولو ڇا جي باري ۾؟ اڙي ننڍڙو نه ٿيء. پئسن جي باري ۾، پئسن جي باري ۾. منشي مٺل. جي بابل. هاڻي مون کي پئسا نه کپن. مون کي لاليء جو سڱ کپي، لاليء جو. ڇو ته ولو ڪنهن کي وڻي چاهي نه وڻي پر وچان گرهه ضرور کڻي. ولو وياجي ڪجهه به ڪونه ورندي. اهو اک تان ڇوڏو لاهي ڇڏ. ڇا جو ڇوڏو؟ اڙي هيڏي، هي منهنجو بابل ڇوڏو ٻوڏو ناهي، سڪل وڻ جو ٿڙ آ. ٿڙ هجي جا وڻ، مون کي گاسليٽ ڏئي باهه ڏيڻ ايندي آهي. منشي، سمجهائي ڇڏ هن کي، وينجهڻ واري پراڻي دٻي کي. هن جو خواب خواب ئي رهندو. اهو خواب حقيقت ٿيندو، حقيقت. لالي منهنجي ٿيندي ڪلو. ڇو ته ولو ڪنهن کي وڻي چاهي نه وڻي، وچان گرهه ضرور کڻي. واهه بندوق تنهنجو ٺڪ آ، دس نشاني تي. چئي ٿو ته خواب پورو ڪونه ٿيندو، ڇو ڪونه ٿيندو خواب؟ سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.